اهلا وسهلا ومرحبا لجميع الطلبه اس ام بي سي 2. غادي نشتغلوا على تي دي 1 ديال الالكتروستاتيك رابيد ماتيماتيك ديسبرسيون دو شارج اكزرسيس 1 غنكالكيلو flux. Donc, calculer le flux de champ du vecteur E est également y au carré EY plus YZ au Z à travers la surface du cube limitée par x est égal 0, x est égal 1, y est égal 0, y est égal 1 et z est égal 0 et z est égal 1. Donc, ce cube, même que tu vois sur le chèque, repère x, y, z, c'est cartésien, bien sûr. Donc, flux, c'est quoi flux? Donc, le cours, flux, c'est un intégral fermé, le champ E fois surface. Voilà. Et كذلك فلي est égal هو triple l'intégral divise أو divergent E scalaire دي دو في. فوالا هذا هو الفلي. دونك غادي هذه كتسمى ميثود ديريكت وهذه ميثود يعني خصك تحسب ديفيرجون دو او ودير سكالير دي دو في يعني الحجم. فوالا بروميير كيسيون. دونك غنبداو تي دي 1. Première question, calculer le flux ou le flux du champ du vecteur E est également y au carré y plus z y au z à travers la surface du cube limite pour x est égal 0, x est égal 1. Donc pour x est égal à 1, on a le flux est égal l'intégrale fermée E scalaire d de s avec d de s c'est quoi في الحالة عندنا x donc عندنا هو المساحة donc غادي نحسبوها تبقى عندنا دي زد فوا دي y فوالا واحد الفيكتور انيتير ان افيك ان في هاد الحالة اتيكال هو او اكس. فوالا نطبقو دونك لو فلي اتيكال عفوا فوالا نكتبو دي اس اتيكال هي موان y او كاري او y لي زد y او زد سكالير دي اكس او عفوا دي y دي زد فيكتور او اكس. دونك غادي نحسبو هنا هذاك هي الاولى او y سكالير او اكس سي 0 او زد سكالير دونك سي فلي 1 غادي نديرو لي فلي 1 ايتيكال 0. علاش؟ لانه او اكس سكالير او y ايكال 0 حيت كون كان او اكس سكالير او اكس ايتيكال 1 يعني كنا شفنا في الكور هادي في البارتي حتى الاول في الفيديو. فوالا غنمشيو بوغ دونك هادي ايطوال الاولى ايطوال الثانيه بوغ اكس ايتيكال 0 اون فلي ايتيكال l'intégrale fermée E ds est égal l'intégrale donc moins y au carré ey plus y z ez fois dy عفوا dy scalaire dy dz x واحد الموان ما نساوهاش لانه pour x est égal 0 عطينا هي moins x دونك هاد ان عطينا moins x هنا دونك لا ميم شوز عطينا صفر لانه سكالير بيناتهم غادي فيكتور عطينا 0 دونك فلي 2 est égal 0. Donc maintenant on joue y. Pour y est égal 1, on a l'intégrale fermée ou le flux. E ds est égal l'intégrale fermée moins y au carré ey plus z y au z fois ds في هذه الحالة نقولوا dx و dz على الفيكتور unitaire y. Donc غنكالكيليو tout simplement عندك هي عطاك هي موان y او كاري دي اكس دي زد وهذا زيرو باسكو او زد سكالير او y سي زيرو. دونك غنحسبو هاد نخط هادي باش طايب لنا داكشي. دونك عندنا فلي نيميرو 2 او نيميرو 3 ايتيكال دونك ايتيكال y غنعوضو بواحد هي موان زد غتبقى هي موان هنا لانتيغرال دي اكس فوا لانتيغرال دي زد سي كوا موان دونك اكس كيفاري من 1 من 0 1 فوا زد كيفاري من 0 1 دونك سيتادير 1 فوا 1 سي moins 1. Donc flux 3 est égal moins 1. Donc غادي نمشيو pour y est égal à 0. Voilà. Donc pour y est égal à 0, donc عندنا flux 4 est égal ds ou e ds est égal il y a moins y au carré au y plus z y au z scalaire dx dz واحد الموان ديال او y. دونك تو سامبلومون غطينا هذا مع هذا عطينا هي واحد غتبقى لنا هادي واحد دونك غتمشي هادي غتبقى لنا هي دي اكس دي زد دونك دي اكس دي زد شنو اكس 0 1 اي زد 0 1 سيتادير 1 فوا 1 سي 1 فوا 1 سي 1 دونك عطينا 1 فلو غيعطينا فوالا 1
Donc flux numéro 4 on a 1. Donc on va Z pour Z est égal à 0 ou est égal à 1. Donc flux est égal à quoi? Est égal à E scalaire S est égal l'intégrale fermée de moins y au carré au y plus Z y au Z scalaire dx dy e z est égal. Donc هذا 0 غتبقى لنا هنايا فوالا غتبقى لنا هنا z y dx dy فوالا y غتاخد 1 دونك غتبقى لنا z غتاخد 1 دونك غتبقى لنا هي y dy dx. دونك تو سامبلومون الانتيغرال ديال دي y au carré sur 2 كتفاري من 1 سكالير x يفاري من 1 دونك كتعطينا هي موان 1 دومي فوا 1 اللي غتعطينا 1 دومي. دونك فلي نيميرو 5 فلي نيميرو 5 تيغال 1 دومي دونك عطنا 1 دومي. دونك نمشيو بوغ z est égal 0 دونك فلي تيغال l'intégral fermé ديال e ds اون منساوش اون est égal l'intégral fermé moins y au carré au y plus z y au z fois dx dy moins z moins au z. دونك غتعطينا لا ميم شوز غتعطينا هي موان زين دومي عطاك هي دونك عطاك 0. دونك فلي نيميرو 6 سي 0. دونك فلي توتال est égal فلي 1 plus فلي 2 plus فلي 3 plus فلي 4 plus فلي 5 plus فلي 6 est égal. دونك غادي نحسبو داكشي اللي حسبنا عندنا 0 بليس 0 دونك مكتبناش موان زين دومي موان زين. دونك عطينا هي موان زين دومي تقطع لنا الفيديو. دونك عطاتنا هي 1 sur 2 لو فلي. دونك فوالا. دونك غادي نمشيو لكيسيون نيميرو 2 قالك utiliser la forme dérivée de résultat pour un calcul des règles. Donc غنديرو هاديك نديرو هاد لا فورم. Donc on a deuxième question, on a φ est égal quoi? Est égal divise de e fois dv. Donc تذكير نذكركم ب divise de e c'est quoi? C'est quoi? C'est la dérivée partielle de e par rapport à x plus la dérivée partielle ey par rapport à y plus ez par rapport à z. دونك غادي نجيو نحسبو هنا عندنا هما اصلا عندنا كارتيزيان بو كارتيزيان عندنا في كارتيزيان. دونك كارتيزيان دونك غادي كوردوني كارتيزيان. دونك division de e c'est quoi est égal? Donc est égal la dérivée partielle de moins y au y plus y z e z. Donc par rapport à x plus la même chose y z e z par rapport à y plus la dérivée de moins y au y عفوا على z او z دونك 2 اي z. فوالا نكالكيليو هادشي. دونك خاصنا نديريفيو هادشي. دونك عطينا هي دونك ديريفيو الاول عطينا 0 ليس لا ديريفي ديال دونك بارابور y عطينا هنا moins 1 de moins 2y. دونك عطينا هي moins 2y ici 0 وهنا plus y. دونك عطينا هي moins y. دونك divise de e est égal à moins y. دونك غنجيو نديرو دونك فلي est égal moins y scalaire dx dy dz. علاش افيك
دي في تيغال هي دي اكس دي ايغريك دي زد فوليم نكالكيليو. دونك غتعطينا دي اكس موان ايغريك دي ايغريك، كل حاجة غنحسبوها بوحدها. دي زد غنعطينا هي كروشي اكس 0 1، عندك هي موان ايغريك او كاري سير 2 0 1، بريميتيف ديال ايغريك راه هي ايغريك او كاري سير 2 فوا كروشي زد 0 1. دونك عطينا هي 1 moins 1 demi 1 est égal à moins 1 demi. Donc si le flux est égal à moins 1 demi. Donc le formule direct ou le formule de division fois dv, elle est correcte, elle est vraie. On a la même résultat. La même. Donc on a la même résultat. Donc flux direct on a moins 1 demi ou le حساب اللي درنا حنا عطنا moins 1 demi. Voilà. عطاتنا لا ميم ريزلتا. دونك لا ميم ريزلتا. دونك غنمشيو ل كيستيون نيميرو 3. دونك كيستيون نيميرو 3 قال لك اسيدي عليك on considère le champ vectoriel symétrie sphérique E est égal à R, la surface ou la sphère de rayon R inférieur égal à R, centre en E. Vérifie le théorème de Ostrogowski en calculant le flux de E à travers la surface de la sphère et donner la divergence en coordonnées sphériques. Donc, dans la divergence en coordonnées sphériques, c'est ce qu'on cherche dans la partie 1 de la vidéo ou la partie 2. Donc, maintenant, il y a le calculer le flux. Donc, on va calculer le flux. تيوريم ديال اوستروفسكي وكذلك تيوريم ديريكت. دونك اون غنديرو ديريكت. دونك فلي اتيغال لانتيغرال فيرمي او و دي اس. دونك عطينا ما او. دونك حنا كنعرفو السفيريك. دونك السفيريك سي لو روبير سي رابيل رابيدمون هادي ار. دونك هذا او ار او تيتا اي او في. دونك هذه سفيريك. دونك عطاونا هما او كوي تيغال او تيغال ا ار. هاي ا ار راه كاين لها ا ار غادا مع من غادا مع الفيكتور. فوالا غنقول هي ا ار او ار هذا مع الفيكتور او ار. دونك غادي نمشيو نحسبو لو فلي تيغال لانتيغرال فيرمي او دي اس تيغال هي لانتيغرال فيرمي ديال ا ار او ار فوا. هنا غنشوفو دي اس اكوي تيغال دي اس فوا في سميتو. دونك غادي نشاورشيو عليها. دونك دي اس est égal à R au carré sinus θ dθ d phi. Voilà, donc غنجيو الفلي est égal هو l'intégral fermé ديال A R fois ER fois scalaire R au carré sinus θ dθ d phi est égal l'intégral fermé. donc عندك هنا R هي A R puissance 3. voilà R la puissance هذا ER غادي مع ER. donc surface هي ER. donc هي R 3 sinus θ dθ d phi. ونكالكيليو. donc عندنا AR à la puissance 3 c'est constant غتخرج. donc غتبقى هي sinus θ d phi. donc AR à la puissance 3 sinus θ هي moins cosinus θ كتفاري من 0 عفوا θ كتفاري من 0 بي اي في من 0 2 بي. دونك هادي بي فوا في يعني بريميتيف ديال لونغل دي في هي في من 0 2 بي. نكالكيليو
ار على بويسونس 3. دونك بي كوسينيس ديال بي هي موان زان مع ديك الموا هي 1. دونك صافي 1. دونك كوسينيس ديال زيرو سي 1 مع الموا هي موان زان. فوالا. اي كذلك 2 بي. دونك 1 موان زان هي 1. فوالا 1. دونك عطينا هي 4 بي ا ار على بويسونس 3. هذا لو فلي الميثود. هذه الميثود ديريكت. دونك دابا غنديرو الميثود ديال ديستري ديسكي. هذه ما كنعرفش نسقمها ولكن غادي نسقها. المهم دونك اون الميثود الثانيه اون فلي est égal l'intégral عفوا 3 ديال فوليوم ديفيزيون او سكالير دي في. هنا غادي نذكركم دي في كو est égal سي ار او كاري دي ار دي فوالا دي ار دي تيتا ياك دي ار دي تيتا دي في سينوس تيتا. دونك هادي معروف. دونك غادي نحسبو دي في ديال او فاش في السفيريك هما عاطينا الفورميلا هاي. دونك اون غنجي هنا حيت عاطينا اش كتساوي هي ا ار او ار. فوالا. دونك هنا ما عندناش ار، هنا معنا صافي 0. دونك غتبقى لنا هي ديفيرج ديال اش ديال 1 سور ار او كاري لا ديريفي بارسيال ديال ا او كاري ديال ا ار. فوالا لا ديريفي بارسيال ار سي كوا سي. هنا غتعطيك هي لا ديريفي. دونك غتعطيك هي ار على بويسونس 3 ا سي ار اللي تيغال. دونك ديريفي دونك غتعطيك هي 1 سور ار او كاري عفوا او كاري. لا ديريفي ديال ار على بويسونس 3 هي 2 هي 3 ار على بويسونس 2. دونك هي صافي شحال هي 3. دونك ديفيز دو او تيغال 3. غتمشي هاد ار 3 مع ار 3 تبقى لنا 3. دونك هنا لا ديريفي. دونك غادي نجيو نعوضو تيغال. دونك عوض لي سيدي عليك عندك هي 3 هادي سي 3 وهادي شحال عطاتني ار او كاري دي ار سينوس تيتا دي تيتا دي في. دونك تو سامبلومون غتخرج ليك 3 وغنديريفيو ار او كاري دي ار او غنديرو التكامل عفوا ار او كاري ار وغنديرو التكامل ديال سينوس تيتا دي تيتا وغنديرو التكامل ديال دي في 0 2 بي 0 بي. هادي غنديرو 0 ار. فوالا. دونك هي 3 بريميتيف ديالها هي ار على بويسونس 3 سير 3 0 ار. والبريميتيف هذا فوا ديال سينوس هي موان كوسينيس في تيتا من 0 لبي فوا بريميتيف ديال دي في هي في من 0 لبي. دونك تو سامبلومون كالكيلي وعطينا هي 3 ار على بويسونس 3 سير 3 فوا. دونك هادي قلنا هي موان هي 1 هي عطاك هي 2 فوا 2 بي. غتمشي 3 مع 3 غتعطينا. دونك غادي نجيبو ورقة أخرى. دونك غتمشي 3 مع 3 غتعطينا هي فلي شحال كيساوي. غتعطيك هي 4 بي ار على بويسونس 3. راه نقارنو النتيجة كنا حسبنا. نقارنو النتيجة اللي حسبنا قبيلة. دونك بلاتي مشيت هاد الورقات. تا هو واقف تا هو تلفنا الدواسة تاعنا المايكة تاعنا.
دونك هي هادي. دونك عطاتنا الفلي ديال الميثود ديريكت هي 4 بي ا ار على بوسون 3. هنا عطاتنا 4 بي ا ار على بوسون 3. دونك لا